خەيرلىك كۈنلەر! كۈنلىرىڭلار خەيرلىك بولسۇن! پۈتۈن دۇنيادىكى بارلىق ۋەتەن سۆيگەن قېرىنداشلار، مەن ئەركىن روزىدىن سىلەرگە سالام، يەنە سىلەر بىلەن ئېكران يۈزىدە قايتا كۆرۈشكەنلىكىمدىن كۆپتىن كۆپ خۇشالمەن، قېرىنداشلار. بۈگۈن سىلەر بىلەن ئازراق ئورتاقلىشىدىغان تېما خەۋىرىڭلاردا بار. بۈگۈنكى دۇنيادا يۈز بەرگەن، يەنى تۈنۈگۈن يۈز بەرگەن ۋەقە ھەققىدە، يەنى تالىباننىڭكى كابۇل ھاكىمىيىتىنىڭكى قولغا ئېلىنىشى ھەققىدە مەن توختىلىپ ئۆتىمەن. بۇ ھەقتە مېنىڭكى قويىدىغان تېمام قايسى دېسە، يەنى پاشتۇن دەۋرىنىڭ، پاشتۇنىستان، يەنى تالىبان دەۋرىنىڭ باشلىنىشى ۋە ئاسىيانىڭ قەلبىدە يېڭى جەڭ دېگەن تېما بولىدۇ، قېرىنداشلار. مەن بۇنى، بۇ مەسىلىلەرنى بەك جىق يېشىپ، ئۇنى مۇكەممەل ھالەتتە چۈشەندۈرۈپ، سىلەرنىڭ سائەت-سائەتلەپ ۋاقتىڭلارنى ئالمايمەن. چۈنكى بۇنداق بولىدىغان ئىشلارنىڭ ھەممىسى ئالدىدا بىر يۈز بېرىدىغان ئىشلار ھەققىدە توختىلىۋاتقان بولغاندىكىن، بۇنى دېتاللىرى بىلەن، ھەرپ-ھەرپلىرى بىلەن چۈشەندۈرۈشنىڭ قىلچە ھاجىتى يوق دەپ ئويلايمەن. پەقەت ۋە پەقەت ۋاقىت ساقلاش مەسىلىسى، كۈتۈش مەسىلىسى، يۈز بېرىۋاتقان مەسىلىلەرنىڭكى بىزگە پايدىلىقمۇ، پايدىسىزمۇ دېگەن مەسىلە بۇ مىللىتىمىز، خەلقىمىز ئۈچۈن پايدىلىق دەپ تۇرۇپ ئويلايمەن، قېرىنداشلار. خەۋىرىڭلاردا بولغاندەك، تۈنۈگۈن كابۇل ھاكىمىيىتى چۈشتى. تالىبان ھاكىمىيىتى دەۋرىگە كىردى، يەنى تالىبان دەۋرى باشلاندى. تالىبان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ پەقەت پۇشتۇن مىللەتچىلىرىدىن تەركىب تاپقان تالىبان. تالىبان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئافغانىستان تالىبانلىرى ۋە پاكىستان تالىبانلىرى دەپ تۇرۇپ بۆلۈنىدۇ، قېرىنداشلار. ئەم بۇ توغرىلىق تېمىلارغا بەك جىق كىرمەيلى. چۈنكى تالىبان ھەققىدە مىللىتىمىز يېتەرلىك چۈشەنچىگە ئىگە دەپ ئويلايمەن، قېرىنداشلار. بۇ يەردە مېنىڭ كۆپچىلىككە چۈشەندۈرىدىغان نۇقتام قايسى دېگەن ۋاقىتتا، نېمە ئۈچۈن تالىبان دەۋرى باشلىنىشى بىلەن ئاسىيانىڭ قەلبىدە يېڭى جەڭ چىقىدۇ، يېڭى جەڭلەر بولىدۇ دېگەن تېمىنى مەن كۈچۈمنىڭ يېتىشىچە مىللىتىم، خەلقىم بىلەن چۈشەندۈرۈشكە، مىللىتىم، خەلقىمگە چۈشەندۈرۈشكە تىرىشىمەن، قېرىنداشلار. خەۋىرىڭلاردا بولغاندەك، تالىباننىڭكى تۇيۇقسىز كابۇل ھاكىمىيىتىنىڭ ئېلىشى ھەممىمىزنى ھەيران قالدۇردى دەپ ئويلاۋاتىمەن. ھەممىمىزنى ھەيران قالدۇردى دەپ ئويلايمەن، قېرىنداشلار. مەن ئالدىنقى سۆھبەتلىرىمدە، مەسىلەن، 7-ئاينىڭ 13-كۈنى تالىبان ھەققىدە بىر سۆھبەت قىلدىم. 7-ئاينىڭ 28-كۈنى ئېسىمدە قېلىشىچە ئىككىنچى قاتار سۆھبەت قىلدىم. بىرىنچى قېتىملىق 7-ئاينىڭ 13-كۈنى سۆھبەتتە تالىباننىڭ مەقسىتى ھىندىستان، باشقا يەر ئەمەس دېگەن بىر سۆھبەتلەرنى ئېلىپ باردىم. بۇ ۋاقتىدا خىتاي ھاكىمىيىتىنىڭكى تالىبان ھاكىمىيىتىنىڭ، مەسىلەن، تالىبان خەلىپىلىكىنىڭ قۇرۇلۇشىغا خىتاي ھاكىمىيىتىنىڭ چوڭ ياردەمدە بولىدىغانلىقى ھەققىدە مەن توختالغان ئىدىم، قېرىنداشلار. كۈچۈمنىڭ يېتىشىچە چۈشەندۈرگەن ئىدىم. مەنچە بولغان ۋاقىتىڭىزدا ئىش دېگەندەك بولدى، قېرىنداشلار. مەسىلەن، ئېسىمدە قېلىشىچە، 7-ئاينىڭ 27-كۈنى ۋاڭ يى، مەسىلەن، 7-ئاينىڭ 27-كۈنى ۋاڭ يىنىڭ توققۇز كىشىلىك تالىبان ھەيئىتىنى تيەنجىندە قوبۇل قىلىشى بۇ دېگەن ئىشلارنىڭ راست-يالغانلىقىنى ئىسپاتلاپ بېرىۋاتىدۇ، قېرىنداشلار. دېمەك، تالىباننىڭ پات يېقىندا تەختكە چىقىدىغانلىقىنىڭ بېشارىتى شۇ 7-ئاينىڭ 27-كۈنى، ئېسىمدە قېلىشىچە، توققۇز كىشىلىك تالىبان ھەيئىتىنىڭ تيەنجىندە كۆرۈشۈشى، دېمەك، بۇ تالىباننىڭ ئافغانىستان ھاكىمىيىتىنى، يەنى ئافغانىستاننى تولۇق كونتروللۇق ئاستىغا كىرىشنىڭ بىر گارانتىيىسىنى ئېلىپ بولغانلىقىنىڭ ماھىيەتتە خەلقئاراغا ئاشكارىلانغان كۆرۈنۈشى ئىدى، قېرىنداشلىرىمىز. ئىككى كۈچنىڭكى، تالىبان بىلەن خىتاينىڭ بايراقسىز كەينىدە ئولتۇرۇپ قوبۇل قىلىنىشى، ئانداق بولغان بولسا، سەن كابۇل ھاكىمىيىتىنى چوقۇم ئالساڭ، بىز كەينىڭدە بار. ئەمىرلىك قۇرىمەن دېسەڭ، قۇرىدىغان ئەمىرلىكنىڭ كەينىدە بىز بار دېگەن سىگنالدىن باشقا نەرسە ئەمەس ئىدى، قېرىنداشلار. شۇ سەۋەبتىن بىز 7-ئاينىڭ 28-كۈنىدىكى سۆھبىتىمدە مەن تالىبان ھاكىمىيىتىنىڭكى ئافغانىستان ھاكىمىيىتى، ئافغانىستاننى تولۇق كونترولغا ئالىدىغانلىقى ھەققىدە مەن چۈشەنچە بەردىم. ھە، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆپلىگەن قېرىنداشلىرىمىز، زاڭلىق ئەتكەن قېرىنداشلار بولدى. ئاتالمىش سىياسىيون، سەن نېمىنى بىلەتتىڭ دېگەندەك گەپلەرنى قىلىپ كەتتىڭلار، قېرىنداشلار. چۈنكى دۇنيا ئولتۇرۇپ 6 ئايدا ئافغانىستاننى ئالىدۇ دەيدۇ، 3 ئايدا ئافغانىستاننى ئالىدۇ دەيدۇ دېگەندەك ھەر تۈرلۈك گەپلەرنى ئالدىمىزغا تاشلاپ، بۇ يەردە بىزگە ھەر تۈرلۈك سوئاللارنى ئوتتۇرىغا قويدۇڭلار. رېئاللىق قانداق بولدى، قېرىنداشلار؟ 6 ئاي كەتتىمۇ؟ 3 ئاي كەتتىمۇ؟ تالىبان ئافغانىستان ھاكىمىيىتىنى قولغا ئالدى. ئالسا ئالسۇن، بۇلار ئۆزىنىڭ ئىشى. زاتەن مېنى جىق، ئورۇسچە، مەنچە ئېيتقان ۋاقتىمىزدا مېنى جىق بىر ھەيران قالدۇرىدىغان نەرسە ئەمەس. زاتەن مېنى ھەيران قالدۇرىدىغان نەرسە ئەمەس. بەك جىق ھەيران قالدۇرىدىغان نەرسە ئەمەس. بۇ يەردىكى گەپ قايسى دېگەن ۋاقتىمىزدا، تالىبان ھاكىمىيىتىنىڭكى تەختكە چىقىشى بۇ يەردە بىر ئورتا ئاسىيا رايونلىرىغا، بولۇپمۇ ئورتا ئاسىيا، پاكىستان، ھىندىستان رايونىغا نىسبەتەن چوڭ ۋە غايەتسىز چوڭ بىر تەھدىتنى شەكىللەندۈردى، قېرىنداشلار. مېنىڭچە بولغان ۋاقتىمىزدا بۇنىڭغا مەلۇم مەن دەيدىغان چاغدا خىتايمۇ بار دەپ ئويلايمەن. خىتايمۇ بار دەپ ئويلايمەن. سەۋەب قايسى دېگەن ۋاقتىڭىزدا، قانداق چوڭ تەھدىتلەرنى شەكىللەندۈردى؟ مەسىلەن، تالىبان، بۈگۈنكى تالىبان چىقىپ ئولتۇرۇپ، مەسىلەن، ھەر تۈرلۈك يۇمشاق ئىشلار، مەسىلەن، ئوق ئېتىلماي ئېلىنىشى، خەلققە بولغان ياخشى مۇئامىلىدەك كۆرۈنۈۋاتىدۇ. ئەمما ئىشنى سىز ئاستا-ئاستا كۆزەتسىڭىز، ئىشنىڭ ئاقىۋىتى ئۇنداق بولمايدۇ. بۈگۈن 60 مىڭ بىلەن 70 مىڭ كىشىدىن تەركىب تاپقان تالىبان ئارمىيىسى 350 مىڭ كىشىلىك بولغان ئافغانىستان يېتەرلىك قوراللار بىلەن يېتىشكەن 20 يىلدىن بىرسى ئارمىيەنىڭ تەربىيىسىنى ئالغان 350 مىڭ كىشى بىلەن بىرلىشىپ، بۈگۈنكى ئافغانىستاندىكى تالىبان كۈچى تەخمىنىي 400 مىڭدىن 500 مىڭگىچە بولغان كۈچلۈك ئارمىيەگە ئېرىشتى. قېرىنداشلار، ئافغانىستان خەلقى بۇ 40 يىلدىن بىرسى جەڭ قىلغان خەلق. يەنە بىرسى ئامېرىكا تاشلاپ كەتكەن قوراللارغا ئېرىشتى. 60-70 مىڭ كىشىلىك تالىبان ئارمىيىسى تۇيۇقسىزلا ئولتۇرۇپ، 400 مىڭ، 500 مىڭگە يېتىدىغان بىر مۇكەممەل بىر ئارمىيەگە ئىگە بولۇپ قالدى. ئانداقتا بۇ ئارمىيە، بۇ كۈچلەر ئولتۇرۇپ، سىزنىڭچە ئۇ رايوندا ھېچقانداق بىر يەرگە تەھدىت شەكىللەندى ئەمەسمۇ؟ مەنچە بولغان چاغنىڭ ئۆزىدە چوڭ-چوڭ تەھدىتلەرنى شەكىللەندۈردى. ئىلاھىم، بۇ تەھدىت خىتايغا بولۇشىنى ئۈمىد قىلىمەن مەن. چۈنكى خىتاي دۇنيادا قانداق كۈچ ئىكەنلىكىنى بىلىسىلەر. بىز ئۇيغۇر مىللىتىنىڭ دۈشمىنى، زاتەن ئىنسانىيەتنىڭ دۈشمىنى. ئاشۇ كۈچلەرنىڭ ھەققانىيەتنى، توغرىنى چۈشىنىپ، مەيلى قانداق بولسۇن، ئۆزىنىڭكى ئىنسانىيەتكە پۈتۈن مۇشۇ ۋىرۇس ئارقىلىق ئىنسانىيەتنى ئۆلتۈرۈۋاتقان، ئىنسانىيەتنى يەنە مۇشۇ يىپەك يولى ئارقىلىق ئورتا ئاسىيادىكى پۈتۈن تۈركىي خەلقلىرىنى قۇل قىلىدىغان بىر ئىستراتېگىيە، ھەتتا بۇنىڭ ئىچىگە ئافغانىستانمۇ كىرىدۇ. مۇشۇنداق بىر ئىستراتېگىيە بىلەن كېتىۋاتقان دۇنيادىكى تاغۇت، شەيتان، كاپىر، نېمە دېسە بولىدىغان بىر كۈچنى، شۇ كۈچنىڭكى، مەسىلەن، تالىبان كۈچلىرىنىڭكى توغرا چۈشىنەلىشىنى ئۈمىد قىلىمەن مەن. شۇ ھەقىقىي تەھدىتنىڭ شۇ تەرەپكە، خىتاي تەرەپكە قارىتىپ بولۇشىنى ئۈمىد قىلىمەن. گەرچە ئۇلار بۇرۇندىن تارتىپ يېقىن دوست بولغان بولسىمۇ، ئەمەلىيەتتە سىياسەتتە يېقىن دوستلۇق دېگەن نەرسە مەۋجۇت ئەمەس. بەزى نەرسىلەر ئۆزگىرىدۇ. بۇ يەردە نېمە ئۈچۈن ئولتۇرۇپ، بايا دېگەندەك، ئاسىيانىڭ قەلبىدە تالىباننىڭ دەۋرى باشلاندى. ئاسىيانىڭ قەلبىدە ئولتۇرۇپ بۇ يەردە بىر چوڭ بىر جەڭ چىقىدۇ دېگەن نۇقتىمىزنىڭ ئۆزىگە كەلسەك، قېرىنداشلار، بايا دېگىنىمىزنىڭ ئۆزىدە 60-70 مىڭ كۈچلەر بىلەن كەلگەن تالىبان بۈگۈن ياخشى تەربىيە ئالغان، ياخشى قوراللار بىلەن قوراللانغان ئافغانىستاندىكى ئەسلى يېتىلىۋاتقان ھۆكۈمەت ئارمىيىسى بىلەن بىرلىشىپ، بۇ يەردە 400 مىڭ، 500 مىڭ كىشىگە يېتىدىغان بىر ئارمىيەگە ئىگە بولدى. تېخى باشقا ما سۇرىيەدە يېتىلگەن باشقا كۈچلەر كىرىدۇ ئۇ ياققا. سۇرىيەدە قېلىپ قالغان قالدۇق كۈچلەر كىرىدۇ، مۇجاھىد كۈچلەر كىرىدۇ ۋە دۇنيانىڭ باشقا جايلىرىدىكى، مەسىلەن، ئىسلام ئىمارىتىنىڭ ئاستىدا ياشايمىز دەيدىغان نۇرغۇن-نۇرغۇن مۇجاھىدلار قىسىملىرى كىرىدۇ. ئۇلار كۈچلىنىدۇ. بۇ كۈچلۈكلۈكنى ئەلۋەتتە ئۇلار، بۇ ئافغانىستاننىڭ ئىچكى ئىشى، تالىباننىڭ ئۆزىنىڭ ئىشى. ئەمما مېنىڭكى ئارزۇ قىلىدىغىنىم، ئۈمىد قىلىدىغىنىم بۇ دۇنيادىكى ۋەھشىي، ياۋۇز خىتايغا نىسبەتەن بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ئەمما بۇ يەردىكى ئىككىنچى بىر رېئاللىق شۇنى كۆرسىتىۋاتىدۇ، قېرىنداشلار. مەن ئۆزۈمنىڭ پەرەزلىرىمنى ئوتتۇرىغا قويۇپ قويىمەن. مەسىلەن، بۇ يەردىكى زىددىيەتنىڭ ئىران بىلەن بولىدىغانلىقىنى، ئورتا ئاسىيا بىلەن تەبىئىيكى زىددىيەتنىڭ چىقىدىغانلىقىنى بۇ يەردە ھېچكىمگە سىر ئەمەس دەپ ئويلايمەن. مەن بۇنىڭكى خىتاينىڭ بۇ تالىباننى ۋاسىتە قىلىش ئارقىلىق يىپەك يولىنى قانداق كونترول قىلىدىغانلىقى توغرىلىق بۇ سۆھبەتلىرىمدە، مەسىلەن، 7-ئاينىڭ 13-كۈنى، 28، 13-كۈنكى سۆھبەتلىرىمدە مەن يېيىشىپ بولدۇم. بۇ يەردە تەكرارلاشنىڭ ھاجىتى يوق. ئەمما بۈگۈنكى رېئال ئومۇمىي ۋەزىيەتكە قارىساق، رېئال ۋەزىيەتكە قارىساق، قېرىنداشلار، شۇنچىلىك بىر كۈچلۈك ئارمىيەگە ئېرىشتى. بۇ ئارمىيە مېنىڭ بىلىشىمچە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنىمۇ كۈچلۈك بىر قورالغا ئېرىشەلەيدۇ. قايسى كۈچلۈك قورال؟ سىز ئويلاپ بېقىڭ. مېنىڭچە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار پات يېقىندا، مەنچە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار ئولتۇرۇپ ئۇنىڭدىنمۇ كۈچلۈك بىر يادرو قورالغا ۋە ئاتوم قوراللىرىغا ئېرىشەلەيدۇ. دۇنيانى قورقۇتقانلىقىم ئەمەس. رېئال ۋەزىيەت شۇ. بۇ يادرو قورال، ئاتوم قورالدەك كۈچلۈك قورالغا ئېرىشەلەيدىغان دۆلەت قايسى دېسىڭىز، بۇ يەردە پاكىستان. پاكىستان قېرىنداشلىرىمىز. چۈنكى پاكىستاننىڭ ئىقتىسادىي ئاساسى ئاجىز. مەن بۇ يەردە يۇقىرى سۆزلىرىمدە دېدىم، تالىبان ئىككىگە بۆلۈندى، ئافغانىستان تالىبانلىرى ۋە پاكىستان تالىبانلىرى دېگەن ئىككى قىسىمغا بۆلۈندى دەپ شۇنداق دېدىم. بۇ يەردە بۇ پەرقلەر كۆرسىتىۋاتىدۇكى، ئافغانىستان تالىبانلىرى بىلەن پاكىستان تالىبانلىرى ئوتتۇرىسىدىكى پەرقلەر مەۋجۇت. مەسىلەن، پاكىستاندىكى تالىبانلار، مەسىلەن، ئافغانىستاندىكى مۇشۇ تالىبانلارنىڭ كۆپ قىسمى پاكىستاندىن كەلگەن تالىبانلار. ئەمما يەنە پاكىستاندا تۇرۇۋاتقان تالىبانلارنىڭكى بۇ يەردە خىتايغا نىسبەتەن بىر نارازىلىق ھەرىكەتلىرى بار. چۈنكى يەردىكى بلوژلار بار، باشقا رايونلىرىغا، پاكىستانغا سېلىۋاتقان خىتاينىڭكى ھەر تۈرلۈك قامال قىلىش ھەرىكەتلىرى بۇ يەردە مەۋجۇت. مەسىلەن، 7-ئاينىڭكى ئېسىمدە قېلىشىچە 27-كۈنى تالىباندىن ئىبارەت توققۇز كىشىلىك ھەيئەتنى تيەنجىندە قوبۇل قىلغان ۋاقتىڭىزدا پاكىستاندا ماشىنىدا ئولتۇرۇپ ئىككى خىتاينىڭ ئېتىپ ئۆلتۈرۈلۈشى، بۇ نېمە سىگناللارنى بېرىدۇ؟ دېمەككى، بۇ يەردە بىر مەلۇم بىر كۈچ سىزنىڭ بۇ ھەرىكىتىڭىزگە بىز قارشى، ئەي خىتاي، سىزگە بىر قارشى دېگەن بىر نۇقتىلارنى بېرىۋاتىدۇ، قېرىنداشلار. مەن بۇ يۇقىرىقى سۆزۈمدە دەي، قېرىنداشلار، ئاخىرىدا خۇلاسە گېپىمنى دېسەم، قېرىنداشلار، بۇ كۈچ ئەمدى مۇشۇنچىلىك كۈچكە ئېرىشتى، بۇ كۈچ دۇنياغا تەھدىت سالىدۇ، باشقا يەرگە تەھدىت سالىدۇ. مەن يەنە ئىلاھىم تەكرار دەيدىغىنىمىز شۇ، بۇ تەھدىتنىڭ خىتايغا بولۇشىنى ئۈمىد قىلىمەن. مەيلى دۇنيادا پاكىستاندىن قانچىلىك قورالنى قولغا چۈشۈرىدۇ، بۇ ئۆزلىرىنىڭ ئىشى. ئەمما تەھدىتنىڭ خىتايغا بولۇشىنى ئۈمىد قىلىمەن. پاكىستانغا قايتىپ، سۆزىمىزگە قايتىپ كەلسەك، پاكىستاندىكى بلوژلار، بەزى تەشكىلاتلار، مەسىلەن، تېررورىست دېگەن تەشكىلاتلارمۇ خىتايدىن نارازى بولغان تەشكىلاتلارنىڭ بارلىقى بۇ يەردە رېئاللىققا مەۋجۇت، ئوتتۇرىدا تۇرىدۇ. ئەمما بۇلار قانداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، تەبىئىيكى، مېنىڭ چۈشەنچەم بويىچە چاغدا بۇ پاكىستاندىكى بۇ ئىسلامىي ئىمارەت دېگەن بۇ %100 ئولتۇرۇپ ئافغانىستانغا، يەنى پاكىستانغا تەسىر كۆرسىتىدۇ. يەنى ئافغانىستاندا قۇرۇلغان بۇ ئىسلامىي ئىمارەت، مەنچە بولغان چاغدا پاكىستانغا %100 تەسىر كۆرسىتىدۇ. چۈنكى ئۇنىڭ باشقا يەرگە تەھدىت سېلىش ئۈچۈن غايەت زور بىر قورالدىن ئىبارەت بۇ قورالغا ئېھتىياجى بار. ئۇ قورال قەيەردە دېسىڭىز، پاكىستاندا. پاكىستاننىڭ ئىقتىسادىي ئاساسى ئاجىز. زاتەن خىتايغىلا تايىنىپ قالغان. ئۇنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن، باي دېگىنىمىزدە خەلقلەر خىتاي ھاكىمىيىتىنىڭكى بۇ، مەسىلەن، پاكىستاننىڭ چىرىك سىياسىتى، خىتاي بىلەن بىرلىشىپ ئولتۇرۇپ، بلوژلار باشقا مىللەتلەرگە زۇلۇم سالىدىغان، ئۇلارنى كۆچۈرۈۋېتىدىغان ھەرىكەتلەرگە قارشى. زاتەن پاكىستاندىمۇ بۇ خىتاينىڭكى ئىشچىلىرىغا تاجاۋۇز قىلىدىغان بۇ ئىشلار بۇرۇندىن تارتىپ مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتىدۇ. شۇنداق بولغانىكەن، بۇ يەردە بۇرۇندىن تارتىپ تۇراقسىز كېلىۋاتقان پاكىستاننىڭ سىياسىي ھاياتىغا مېنىڭ چۈشەنچەم بويىچە بولغان چاغدا، پاكىستاندا قۇرۇلغان بۇ ئىسلامىي ئىمارەت، مەنچە بولغان چاغدا، پاكىستانغا، ئافغانىستاندا قۇرۇلغان بۇ ئىسلامىي ئىمارەت، مەنچە بولغان چاغدا پاكىستانغا غايەت زور تەسىر كۆرسىتىدۇ. ھەتتا ۋاقتى كەپ قالسا، ئىمران خاننى مەن تەختتىن چۈشۈپ كېتىدۇ دەپ ئويلايمەن. تەختتىن چۈشۈپ كېتىدۇ دەپ ئويلايمەن. تەختتىن چۈشۈپ كېتىپ، بۇ يەردە ئافغانىستاندىكى ئىسلامىي ئىمارەتتىن كۈچ ئالغان پاكىستاندىكى تالىبان كۈچلەر، مەنچە بولغان چاغدا، پاكىستاندىكى، ئافغانىستاندىكى گەپتىن تاقاتۇق، ئافغانىستاندىكى ئىسلامىي ئىمارەتتىن كۈچ ئالغان پاكىستاندىكى مۇسۇلمان تەشكىلاتلىرى ۋە پاكىستان تالىبانلىرى، مەنچە بولغان چاغدا، ئىمران خاننىڭ، ئۇدۇل ئىمران خان تەرەپكە قاراپ تۇرۇپ ماڭىدۇ. چۈنكى ئۇ يەردىكى سىياسىي ۋەزىيەت تۇراقسىز. ئافغانىستاندىن كەلگەن كۆچمەنلەر بار، ئىقتىسادىي ئەھۋالى ناچار، ھاكىمىيەتكە بولغان نارازىلىقلار بار. ئۇندىن باشقا يەنە خىتاينىڭ پاكىستاندىكى قامال قىلىش ھەرىكەتلىرى بار. يىپەك يولى ئىستراتېگىيىسىدىكى. ئانداق بولغاندىكىن، مەنچە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار پاكىستان ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ تاشلايدۇ دېگەن چۈشەنچىنىڭ ئۆزىدە. ناۋادا پاكىستان ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ تاشلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئىچىدىكى كۈچلۈك قورال كىمنىڭ قولىغا قالىدۇ؟ دېمەككى، بۇ يەردە تالىبانلارنىڭ قولىغا قالىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن كەلگۈسىدە يۈز بېرىدىغان ئىشلارغا كەلگەن ۋاقتىڭىزدا، تالىباننىڭ قولىغا بۇنچىلىك كۈچلۈك قورال چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇنداق قوراللارنى ئاتماي قويمايدۇ، قېرىنداشلار. مەن كەلگۈسىدە شۇنداق ئويلاۋاتىمەن. ئاسىيانىڭ قەلبىدە يېڭى جەڭ دېيىشىمدىكى سەۋەبىم، مېنىڭچە بولغان ۋاقىتىمىزدا بۇ پاكىستاندىكى يادرو قوراللىرى ۋە ئاتوم قوراللىرى كەلگۈسىدە تالىباننىڭ قولىغا چۈشۈپ كېتىدۇ. مەيلى ئۇ ئافغانىستاننىڭ بولسۇن، مەيلى پاكىستاننىڭ بولسۇن، بۇلارنىڭ قولىغا چۈشۈپ كەتكەن ئەھۋال ئاستىدا، بۇ قورال چوقۇم مەلۇم بىر يەردە ناخشىسىنى ئېيتىدۇ، سايرايدۇ، پارتلايدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ئاسىيانىڭ قەلبىدە كۈچلۈك بولغان بىر يادرو ئۇرۇشى، يادرو قورالىنىڭ، يادرو ئۇرۇشىنىڭكى كەلگۈسىدە چىقىدىغىنى مەنچە بولغان چاغدا مۇقەررەرلىشىپ تۇرۇۋاتىدۇ دەپ ئويلايمەن. ئىلاھىم، بۇ، بۇنداق بىر قورال، بۇنداق بىر كۈچ خىتايغا قارشى بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ئەمما سىياسىي ۋەزىيەت بىز قانداق بولىدۇ، بىز بىلمەيمىز، ئەمما ئالامەتلىرى شۇ تەرەپتە قاراپ كېتىۋاتىدۇ. تەبىئىيكى، بۇ يەردە خۇلاسىلەپ ئېيتايلى، بىر كۈچلۈك بىر جەڭ. كۈچلۈك بىر جەڭ دېگەن ۋاقتىڭىزدا تالىباننىڭ قولىدىكى ۋە باشقىلارنىڭ قولىدىكى كالاشنىكوف ئەمەس، مېنىڭ دەۋاتقىنىم. پاكىستاننىڭ يادرو قورالىغا ئېرىشكەن كەلگۈسىدە تالىبان ھاكىمىيىتى، مەنچە بولغان چاغدا دۇنياغا ئاتوم قوراللىرىنى سايرىتىدۇ دەپ ئويلايمەن. بۇ نەگە؟ خىتايغىمۇ؟ ئىرانغىمۇ؟ ھىندىستانغىمۇ؟ ئورتا ئاسىياغىمۇ؟ سىزنىڭچە بولغان چاغدا نەگە بولا بۇ؟ كەلگۈسىدىكى شۇ رايوننىڭ سىياسىي تەڭپۇڭلۇقى، سىياسىي ئەھۋالى بۇنى بەلگىلەيدۇ، قېرىنداشلار. بۇ ئىشلار تەبىئىيكى ئالدىمىزدا بار. چۈنكى پاكىستاننىڭ سىياسىي، دۆلەت ھاياتى، دۆلەت تۇرمۇشى بەكلا تۇراقسىز، نامرات. تا مۇشۇ كەمگە قەدەر ئولتۇرۇپ ھاكىمىيەت، ھاكىمىيەتنى ئاغدۇرىدىغان، ھاكىمىيەتنى، ھاكىمىيەتنى ئاغدۇرىدىغان بىر ئىشلار بىلەن شۇغۇللىنىپ كەلگەن بىر نامرات دۆلەت. ئۇ دۆلەتنىڭ ئىچىدىكى قورال، ئەمما ئۇلارنىڭ يادرو قوراللىرى بار، ئىلغار قوراللىرى بار. مەنچە بولغان چاغدا بۇ ئىلغار قوراللار كەلگۈسىدە زادى پەرق ئەتمەسكى، بۇ يەردە ئولتۇرۇپ تالىبان، مەيلى پاكىستان تالىبانلىرى بولسۇن ياكى ئافغانىستاندىكى تالىبانلار بولسۇن، بۇلارنىڭ قولىغا چۈشۈپ كېتىدۇ دەپ ئويلايمەن. ئانداق بولغانىكەن، بۇ قورال چوقۇم بىر يەردە ئۆزىنىڭ ناخشىسىنى ئېيتىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ئاسىيانىڭ قەلبىدە ئولتۇرۇپ كۈچلۈك بىر جەڭ چىقىدۇ. بۇنىڭغا ئولتۇرۇپ، ئەلۋەتتە، بۇنداق بىر قورالغا ئېرىشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە خىتاي قاراپ تۇرمايدۇ، رۇسىيە قاراپ تۇرمايدۇ، ھەتتا باشقا دۇنيامۇ قاراپ تۇرمايدۇ، قېرىنداشلار. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەلگۈسىدە كۆرۈنۈپ تۇرۇۋاتقان بىر مۇكەممەل بىر جەڭنىڭكى ئورنى ئاساسەن بەلگىلىنىپ بولدى دېسەك، توغرا بولىدۇ دەپ ئويلايمەن. مەن ئىنساننىڭ ئۆلۈشىگە، ئەلۋەتتە، سىزلەرگە ئوخشاش مەن قارشى، ئەمما مېنىڭ قولۇمدىن كەلمەيدىكى. مەن پەقەتلا مىللىتىمگە ئالدىدىن بولىدىغان ئىشلارنى ئۆزۈمنىڭ ئۆگەنگىنىم بويىچە سىزلەرگە يەتكۈزۈپ قويدۇم. چۈشەنچەم، پىكرىمنى ئوتتۇرىغا قويۇپ قويدۇم. مەسىلەن، مەن 7-ئاينىڭ 13-كۈنلۈك سۆھبەتتە خىتاي ھۆكۈمىتى تالىبان ھاكىمىيىتىنى، تالىباننىڭكى ئافغانىستان، تالىبان ھاكىمىيىتىنىڭكى بىر ئىسلامىي ئىمارەتنى ۋۇجۇدقا چىقىرىدۇ دېدۇق. خىتاي بۇنى قوبۇل قىلىشقا مەجبۇر. قوبۇل قىلمىسا بولمايدۇ. چۈنكى تالىباننىڭ ھۆكۈمرانلىقىنى قوبۇل قىلمىسا، تالىبان ھاكىمىيىتىنىڭ ھۆكۈمرانلىقىنى، ھاكىمىيىتىنى خىتاي قوبۇل قىلمىسا، قېرىنداشلىرىمىز، ئۆزىگە تەھدىت كېلىدۇ، ئۆزىگە تەھدىت. ئۆزىگە كېلىدىغان تەھدىتنى ئالدىنى ئېلىش ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئافغانىستاندا يېڭىدىن شەكىللىنىدىغان مەسىلە، تالىبان ھاكىمىيىتى بولسۇن ياكى ئىسلام ئىمارىتى بولسۇن، بۇنىڭغا غايەت زور مەبلەغ پۇلنى تاشلاشقا مەجبۇر بولىدۇ. شۇ سەۋەبتىن بىز ئالدىنقى سۆھبەتلىرىمىزنىڭ ئۆزىدە بىز دېدۇق، خىتاي ھۆكۈمىتى ئىسلام ئىمارىتىنىڭ قۇرۇلۇشىغا بىرىنچىلەپ ئولتۇرۇپ، ئۆزىنىڭكى ئەڭ جىق يېتەرلىك تۆھپىسىنى قوشىدىغىنى خىتاي ھۆكۈمىتى دېگەن، قېرىنداشلار. ئەمما دۇنيا ئويلىمىغانتى، ھېچقانداق بىر كۈچلەر ئويلىمىغانتى. زاتەن تالىبانلار بىلەن كۈچلۈك جەڭ قىلىدۇ دەپ ئويلىغانتى. جەڭ بولدىمۇ؟ ھېچقانداق جەڭ بولمىدى، قېرىنداشلار. بۈگۈنكى دۇنيانىڭ سىياسىي ئىشلارنىڭكى يۈز بېرىۋاتقان سىياسەتلەرگە قارىساق، ھەممە نەرسە جەڭ ئارقىلىق ھەل بولمايدۇ، ئەنە شۇنداق. بۈگۈن قارىسىڭىز، ئەشرەپ غېنى ھاكىمىيىتى تاجىكىستانغا قېچىپ، تاجىكىستاندىن ئومانغا قېچىپ، ھازىر بىر دۆلەتتە ساياھەت قىلىپ يۈرىدۇ. بەلكىم ئۇ بېيجىڭغا چۈشۈشى مۇمكىن، ئامېرىكا قوبۇل قىلمىسا. قېنى ئىلگىرىكى دوستۇم دېگەن گېنېراللار قېنى؟ بىر پاي ئوق ئېتىلمىدى يا. بۇ نېمە ئىش بولۇپ كەتتى؟ بۇنىڭ كەينىدە ئولتۇرۇپ تۇرۇپ جاۋاب بېرىدىغان ئىنسانلار بارمۇ؟ ئەلۋەتتە، بۇنىڭغا ئولتۇرۇپ جاۋاب بېرىدىغان ئىنسانلار چىقمايدۇ. چىقسىمۇ ئولتۇرۇپ ئۆزىنىڭ سىياسىي كۆز قارىشىنى قاچۇرىدۇ. باشقىلار مەندەك ئەمەس. خەقنىڭ ئالدىدا شەرمەندە بولسۇن، شەرمەندە بولمىسۇن، ئولتۇرۇپ مەن ئالدىدىن يۈز بېرىدىغان ۋەزىيەتنى ئۆزۈمنىڭ چۈشەنچەم بويىچە خەلققە تاشلاپ قويۇۋاتىمەن. خاتا چىققانلىرى بولسا، ئاساسەن خاتا چىقمىدى. كۆپىنچىلەر ئولتۇرۇپ تىللىدى. تىللىسا بىز ئولتۇرۇپ بۇنىڭغا قانائەت قىلدۇق. ئەمما بۇ رېئال ۋەزىيەت ئاشۇ شۇ، قېرىنداشلار. چۈنكى بۇ مۇقىملىشىپ بولغان. 7-ئاينىڭ 27-كۈنى توققۇز كىشىلىك تالىبان ھەيئىتىنىڭ خىتايدا پەيدا بولۇشى، تيەنجىندە پەيدا بولۇشى، دېمەككى، بۇ يەردە تالىباننىڭ ئافغانىستاندا ئۆزىنىڭ ئىسلامىي ئىمارەتنى خىتاينىڭ ئاساسىدا بۇ تىكلەيدىغىنى ئوتتۇرىغا چىققان. ھە، ئۇلارنىڭ ئۆزلىرىنىڭ ئىشى. ئەمما بۇ يەردە يېتەركى، مەن ئويلايمەنكى، ئاشۇ كۈچلەرنىڭ قانداق كۈچلەر بولسا، شۇنىڭ تەركىبىگە كۈچلەر، كەلگەن كۈچلەر بولسا، يەنە تەكرار دەيمەنكى، بۇ قارشىلىق، ھەرقانداق بىر قارشىلىقنى دۇنيادىكى بىرىنچىلەپ ياۋۇز كۈچ، دۇنيادىكى كاپىر كۈچ، دۇنيادىكى مەلئۇن كۈچ، خىتاي ۋىرۇسىنى تارقىتىپ، تا ھازىرغا قەدەر 4 مىليوندىن ئارتۇق ئىنساننى ئۆلتۈرگەن شۇ كاپىر، نومۇسسىز، شەرمەندە بىر كۈچ خىتاي ھاكىمىيىتىگە ۋە خىتاي غالچىلىرىغا، خىتايغا بولۇشىنى مەن ئۈمىد قىلىمەن. بۇنىڭ ئۈچۈن مەن ئولتۇرۇپ ئۈمىد قىلىمەن، قېرىنداشلار. ئەمما رېئاللىق قانداق بولىدۇ، رېئاللىق قانداق بولمايدۇ، بىلمەيمىز. ئەمما بۇ يەردە سىلەرگە دەيدىغان گېپىم، بۇ يەردە ئولتۇرۇپ ئورتا ئاسىيا، ئېنىقكى بۇ يەردە ئافغانىستان، ئىران، پاكىستان تولۇق بىر جەڭنىڭكى، ئىچكى ئۇرۇش جېڭىنىڭ ئىچىگە كىرىدۇ، قېرىنداشلار. مەن ئالدىنقى قېتىملىق سۆھبىتىمدە دېدىم، پاكىستان پارچىلىنىپ كېتىدۇ دېدىم، ئافغانىستان پارچىلىنىپ كېتىدۇ دېدىم. ۋاقتى كېلىپ قالسا، بۇلار ئولتۇرۇپ ئورتا ئاسىيانىڭ پەرغانە ۋادىلىرىغىمۇ ئىلگىرىلەيدۇ. چۈنكى خىتاينىڭ مەقسىتى يىپەك يولىدىكى ئورتا ئاسىيادىن تارتىپ تۈركىي جۇمھۇرىيەتلىرىنى تولۇق كونترول قىلىش، مۇنداق ئاستىغا ئېلىش، يۆگەش، چايناش، يېيىش، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن ئىلگىرىكى سۆھبەتلىرىمنىڭ ئۆزىدە پاكىستان، ستان، ستان، پالان پوكۇنلارنى ئولتۇرۇپ تىللىغان يېرىم، مەن ئۇلارنى ئولتۇرۇپ، ئۇلارنىڭ دىنىي ئېتىقادىغا، باشقا نەرسىگە ھۆرمەتسىزلىك قىلىپ تىللىمىدىم. چۈنكى ئۇلار خەتەرنىڭ ئىچىگە كېتىۋاتقانلىقى ئۈچۈن، خىتايدەك ياۋۇز كۈچنى تونۇمىغانلىقى ئۈچۈن، ئۇلار بىلەن ھەمكارلاشقانلىقى ئۈچۈن، مەيلى ھاكىمىيەتلىرىنىڭ ئۇلار بىلەن ھەمكارلاشقانلىقى ئۈچۈن، ئۆزىنىڭ خەلقىنى خەتەرنىڭ ئىچىگە تاشلاۋاتقانلىقى ئۈچۈن مەن ئۇلارغا ئولتۇرتۇپ نەپرەتنى ئولتۇرۇپ تىللىدىم. ئى، پاكىستان، ستان، ستان، پالان پوكۇن تۈفى دەپ ئولتۇرتۇپ تىللىدىم. ئالدىغا خەتەر كەلمىدىمۇ؟ كەلدىمۇ، كەلمىدىمۇ بۈگۈن؟ ئۇلارنىڭ ئالدىغا خەتەر كەلدىمۇ، كەلمىدىمۇ؟ 400 مىڭ كىشىلىك ئارمىيە ھازىر چېگرىلىنىپ قالدى، بىراقلا ئولتۇرۇپ. 400 مىڭ كىشىلىك. ۋاقتى كېلىپ قالسا، باشقا يەردىن كەلگەن 500 مىڭ كىشىلىك بىر ئارمىيە ئولتۇرۇپ، ئورتا ئاسىيا دۆلەتلىرىنى چېگرىلىنىپ قالدى. نېمە ئۈچۈن ئولتۇرۇپ تاجىكىستان ئۇنداق بولسا ئەشرەپ غېنى ھاكىمىيىتىنى ئالمىدى؟ چۈنكى قورقتى. بىز ئۇنى ئېلىپ قالساق، ئولتۇرۇپ، 400 مىڭ كىشىلىك ئارمىيەلەر كەلسە، بىز يېيىلىپ كېتىمىز دەۋاتىدۇ. مەن بۇنىڭغا پىلۇس قوشۇپ ئولتۇرۇپ، كەلگۈسىدىكى تالىبان ھاكىمىيىتى ئافغانىستاننى، پاكىستاننى تولۇق بۇزۇش ئارقىلىق، سىياسىي ئۆزگىرىشلەر ئارقىلىق، مەن بۇ يەردە سۆزۈمنى دەۋاتىمەن، ئۇلار پاكىستاننىڭ يادرو قوراللىرىغا ئېرىشىدۇ دەۋاتىمەن. ئانداقسا پاكىستاننىڭ يادرو قوراللىرىغا ئېرىشكەن تالىبان ھاكىمىيىتى دۇنيادا قانداق، قانداق ناخشىلارنى، كىم كىملەرگە قانداق ناخشىلارنى ئېيتقۇزۇۋېتە؟ تەبىئىيكى، چوقۇم بىر يەردە ناخشىلار ئېيتىدۇ، ئېيتىلىدۇ، بومبا چوقۇم سايرايدۇ. چوقۇم ئاشۇ رايوننىڭ ئۆزىدە غايەت زور بىر جەڭ چىقىدۇ. چىقىدىغىنى رېئاللىق. بۇ ھەقىقەت. ۋاقتى كەپ قالسا، ئۇ رايوننىڭ ئۆزىدە ئاتوم بومبىسىمۇ پارتلايدۇ، قېرىنداشلىرىمىز. مەن ھەيران قالىمەن دۇنيادىكى مانا مۇشۇنداق ئۆزىمىزنىڭ تۈركىي، پۈركىي دېگەن مۇشۇ دۆلەتلەرنىڭكى رەھبەرلىرىگە، ئەمەلدارلىرىغا ھەيران قالىمەن. ئۆزىنىڭ خەلقىنى مۇشۇنداق خەتەرنىڭ ئىچىگە، رىسكنىڭ ئىچىگە تاشلايدۇ. ئۆزىنىڭ شىۋېتسىيە، باشقا دۆلەتلەردە قويۇپ قويغان مال-مۈلۈكلىرى بار، بايلىقلىرى بار. ئەنە كېتىدۇ ئولتۇرۇپ باشقا يەرگە. شۇ زۇلۇمنى، جاپانى كىمگە قالىدۇ دېسە، بىچارە خەلقىگە قالىدۇ. مەن شۇ سەۋەبتىن شۇلارغا ئېچىنىپ ئولتۇرۇپ، شۇلارغا ئولتۇرۇپ ئۆزى خىتايدەك بىر رەزىل كۈچنىڭ پىلانىغا چۈشۈپ كېتىۋاتقانلىقى ئۈچۈن، خەلقىنىڭ زىيانىنىڭ تارتىدىغانلىقى ئۈچۈن، ھەي، بۇنداق قىلما دەپ ئولتۇرۇپ، بەزى يەردە تۇرۇپ ئاشۇرۇپ تىللاپ كەتكەن يەرلىرىمىز بار. بىز ھېچبىر زامان ئولتۇرۇپ ئۇ مىللەتنى تىللىمىدىم. مەسىلەن، قازاق مىللىتىنى، قازاق خەلقى پالان پۇكۇننى تىللاپ يۈرمىدىم. ئەي خەلق، ئەي ھاكىمىيەت، تۈفى سېنىڭ قىلىۋاتقان ئىشلىرىڭ بۇ، ھە، دېدۇق. بۈگۈن رېئاللىق ئالدىغا چىقتى. ئەمدى ئورتا ئاسىيا ھاكىمىيەتلىرى ئافغانىستاندا تىكلەنگەن 400 مىڭ كىشىلىك ئارمىيەسىگە قانداق جاۋاب بېرىدىكى؟ بىز بۇنى كۆرىمىز. ۋاقتى كېلىپ قالسا، ئورتا ئاسىيانىڭ، پاكىستاننىڭ، ئافغانىستاننىڭ، ئىراننىڭ، ئاشۇ رايوننىڭ خەرىتىلىرى تۈپتىن ئۆزگىرىپ كېتىدۇ، قېرىنداشلار. ئىشقىلىپ، بۇ يەردە ئىنساننىڭ كۆزىگە پۇراپ تۇرۇۋاتقان مۇكەممەل بىر جەڭ بار. ئۇ جەڭ، مەنچە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەمدى ئادەتتىكى جەڭ ئەمەس، بىر يادرو جېڭى. كۈچلۈك قوراللارنىڭ سايرايدىغان، پارتلايدىغان بىر قوراللىق بىر جەڭ ئاشۇ رايوننىڭ ئۆزىدە يۈز بېرىدۇ، دەپ ئويلايمەن. بۇنى ۋاقىت كۆرسىتىدۇ. مەنچە بولغان چاغدا بۇنى مەن باشقىلارغا ئوخشاش 5 يىلمىكى، 10 يىلمىكى دەپ ئولتۇرمايمەن. مەنچە بولغان ۋاقتىڭىزدا بۇنىڭغا ئۇزۇن ئەمەس، قېرىنداشلار. ئىلاھىم، يەنە ئەڭ ئاخىرىدا تىلىكىم شۇكى، خىتايغا قارشى بولسۇن، دۇنيادىكى ياۋۇز كۈچ خىتايغا قارشى بولسۇن، خىتايغا توغرىلانسۇن. چۈنكى خىتاي باي دېگىنىمدەك دۇنيانى مۇشۇنچىلىك مالىمانچىلىقنىڭ ئىچىگە سالدى. ھەقىقىي تاغۇتمۇ شۇ، ھەقىقىي كاپىرمۇ شۇ، ھەقىقىي دىنسىزمۇ شۇ، ئىنسانىيەتنى بۈگۈن مۇشۇ ھالەتكە ئەكەلگەنمۇ شۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ھەرىكەتنىڭكى مەن خىتاي ھاكىمىيىتى ۋە خىتاي تەرەپكە بولۇشىنى ئۈمىد قىلىمەن. يەنە ئۈمىد قىلىمەن، قېرىنداشلار. بىگۇناھ ئىنسانلارنىڭ ئۆلمەسلىكىنى ئۈمىد قىلىمەن. ئەمما مېنىڭ قولۇمدىن كەلمەيدۇ. ئەڭ ئاخىرىدا خۇلاسىلاپ شۇنداق دەي، قېرىنداشلار، بۇنى يېشىپ، يەنە ئارتۇق چۈشەندۈرۈشنىڭ ھاجىتى يوق. تالىبان دەۋرى باشلاندى. ئاسىيانىڭ قەلبىدە، ئاسىيانىڭ قەلبى دېگەن چاغنىڭ ئۆزىدە ئافغانىستان چىقىدۇ. ئاسىيانىڭ كىندىكى دېسە، بىزنىڭ ئۇيغۇرىستان چىقىدۇ، قېرىنداشلار. بۇ يەردە مۇكەممەل بىر شۇ رايوننىڭ ئۆزىدە بايا دېگەندەك كۈچلۈك قوراللار سايرايدۇ، قېرىنداشلار. تىنچ بولۇشى مۇمكىن ئەمەس. سىلەرنى قورقۇتىدىغان گەپلەرنى قىلدىممۇ؟ بىلمەيمەن. ئەمما ئەقلىمگە كەچكەننى مەن مىللەت خەلقىمگە چۈشەندۈرۈپ قويدۇم. سۆزلەپ قويدۇم. مېنىڭچە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە خاتا ئەمەس دەپ ئويلايمەن. قالغىنىنى ئەمەلىي ئەھۋال، ئەمەلىي رېئاللىق، ئەمەلىي ئىشلار بەلگىلەيدۇ. رېئاللىقنى بىز كۆزىتىمىز، بىز ئۆگىنىمىز، قېرىنداشلىرىمىز. ئىلاھىم، خىتاي ۋە خىتاي ھاكىمىيىتىنىڭكى يىقىلىشنىڭ بىر باشلىنىشى بولۇشىنى مەن ئۈمىد قىلىمەن، قېرىنداشلار. قالغان ئىشلارنى مەن يېشىپ چۈشەندۈرۈپ ئولتۇرماي، يەنە كېيىنكى سۆھبەتلەردە كۆرۈشۈپ قېلىشىمىز مۇمكىن، قېرىنداشلار. ئەم بۇنىڭدىن كېيىن بۇ ئافغانىستاننىڭ، تالىباننىڭ ھەققىدە مەن جىق سۆھبەتلەرنى ئېلىپ بارمايمەن، قېرىنداشلار. بۇ ھەقتە يېتەرلىك. مەن بۇ ھەقتە ئولتۇرۇپ ئۈچ قاتار سۆھبەت ئېلىپ باردىم. بىرىنچى قېتىم 13-يىلدىكى سۆھبەتتە تالىبان ھاكىمىيىتىنىڭكى ئافغانىستاننى ئالىدىغانلىقى، بۇنى خىتاينىڭ بۇنىڭغا كۈچلۈك رول ئوينايدىغانلىقىنى دېدىم. 27-چىسلادا تالىبان كەلدى. تيەنجىندە خىتاي بىلەن ئۇچراشتى. 7-ئاينىڭ 28-كۈنى كەلگەن ۋاقتىدا ئۇيغۇرلار بۇ ھەقتە قانداق قىلىش كېرەك؟ سىزلەر قانداق قىلىشىمىز كېرەك دېگەن ھەققىدە ئۆزۈمنىڭ چۈشەنچىلىرىنى بېرىپ قويدۇم. ئەمدى ئۈچىنچى قاتارلىق بۈگۈنكى سۆھبەتتە ئەمدى ھاكىمىيەت تەختكە چىقىپ بولغاندىن كېيىن كەلگۈسىدە بولىدىغان جەڭلەر ھەققىدە مەن ئۆزۈمنىڭ چۈشەنچىلىرىنى بېرىپ قويدۇم، قېرىنداشلىرىم. بۇ ھەقتە ئەمدى ئارتۇق جىق سۆھبەت پالان پوكۇنلاردا مەن بولمايمەن. سوئال سوراۋاتقان قېرىنداشلىرىمىز بولسۇن، باشقا قېرىنداشلىرىمىز بولسۇن، مېنىڭ سىلەرگە بېرىدىغان تەكلىپىم، بۇ ھەقتە بىزنىڭ تالاشتا پىكىرلىرىم مۇشۇ يەرگىچە، قېرىنداشلار. مۇشۇنداقراق. خۇلاسە، ئاسىيانىڭ قەلبى دېگەن جاي خەتەرنىڭ ئىچىگە كىردى، جەڭنىڭ ئىچىگە كىردى. مۇقەررەر يۈز بېرىدۇ، قېرىنداشلىرىمىز، بۇ جەڭ. مۇقەررەر يۈز بېرىدۇ. بايا دەۋاتقاندەك ئادەتتىكى جەڭ ئەمەس، ۋاقتى كەپ قالسا يادرو جېڭى يۈز بېرىدۇ شۇ يەردە، قېرىنداشلار. بولىدۇ، ئانداق بولغان بولسا، قېرىنداشلار، بۇ سۆزنىمۇ دېدۇق، دېسەك ئولتۇرۇپ، بۇنىمۇ ئولتۇرۇپ تاقا-تۇقا تىللايدىغان قېرىنداشلىرىمىز چىقىدۇ. زاتەن بىز بۇنىڭغا كۆنۈك. مەيلى، ئۆزۈڭلارنىڭ ئىشى. ئەمما ئۆزۈمدىن بىلگەن چۈشەنچىلىرىمنى ئوتتۇرىغا قويۇپ قويدۇم. ماڭا سىزلەرگە دەيدىغان تەۋسىيەم شۇ، قېرىنداشلار، ئۇيغۇرلۇقىڭىزغا قايتىڭ. قېرىنداشلار، شۇنىڭغا قايتايلى. ستوپ ئۇيغۇر جېنوسايدتىن ئەسلا ۋە ئەسلا ۋاز كەچمەيلى. ئۇ بىزنىڭ خىتاينى ئۇرىدىغان قورالىمىز، قېرىنداشلار. بىر مۇكەممەل لىنىيە يولىمىز. بۇ يولدىن ئەسلا ۋاز كەچمەيلى، قېرىنداشلىرىمىز. بۇ بىزنىڭ ۋاقتى كېلىپ قالسا مۇستەقىللىق ئېرىشتۈرۈشنىڭ ئاچقۇچى، خىتاينى ئۇرىدىغان قورال ۋە مۇستەقىللىق يولىمىزدا ماڭىدىغان بىر يول. خىتاي بىزنى تېررورىزم بىلەن ئىلگىرى دۇنيادا بىزنى سۈرىيەدە تېررورىست كۆرسىتىش ۋە باشقا يەردە تېررورىست كۆرسىتىش ئارقىلىق بىزنى ئولتۇرۇپ كىشەنلەر بىلەن باغلىغان. بىز بۇنى ئاستا-ئاستا، ئاستا-ئاستا يەشتۇق. ستوپ ئۇيغۇر جېنوسايد ئارقىلىق يەشتۇق، قېرىنداشلار. پۇت-قولىمىزغا باغلانغان كىشەننى يەشتۇق. شۇ سەۋەبتىن كۆرسەڭلار، مەسىلەن، دۇنيادا تۈركىستان ئىسلام پارتىيىسى دېگەن تەشكىلات تېررور تىزىملىكىدىن چىقىرىلدى، قېرىنداشلار. بىزنىڭ پۇت-قولىمىزغا خىتاي باغلىغان كىشەنلەرنى بىز ئاستا-ئاستا قۇتۇلدۇق. ئەمدى ساغلام ماڭغاندىن كېيىن مۇستەقىللىق يولىمىزدا يەنە بۇ ستوپ ئۇيغۇر جېنوسايدتىن ئىبارەت بۇ يولىمىزدىن ۋاز كەچمەيلى، قېرىنداشلار. يادىڭىزدا بولسۇنكى، خىتاي ۋە خىتاي ھاكىمىيىتىنىڭ تۈپكى مەقسىتى ئۇيغۇر مىللىتىنى بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ۋە ياكى ئۇيغۇرىستاندىن ئەمەس، ھەتتا پۈتۈن دۇنيادىن يوق قىلىش. شۇنىڭ ئۈچۈن بۇ بىزنىڭ مۇستەقىللىق ئېرىشكەندىن كېيىنكىمۇ شوئارىمىز، كېيىنكى ۋەتەندىكى ئۆلتۈرگەن ئىنسانلار ئۈچۈن قان قەرز، خۇن ھەققى تۆلەيدىغاندىكى بىزنىڭ شوئارىمىز. بۇ خىتاي، ئىشغالىيەتچى خىتاي ۋە خىتاي ھاكىمىيىتى قىلىدىغان ئەڭ ئاخىرغىچە ئېلىپ بارىدىغان جېڭىمىز، قېرىنداشلار. مەسىلەن، ئەرمەنلەر 100 يىلدىن بېرى ئۆزىنىڭ داۋاسىنى توختاتمىدى. ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىنى قۇرغاندىن كېيىنمۇ ئەرمەنلەر ئولتۇرۇپ ئۆزىنىڭ بۇ ئىرقىي قىرغىنچىلىق ھەققىدىكى داۋالىرىنى توختاتمىدى، قېرىنداشلار. بۇ داۋايىمىز داۋاملىشىدۇ. بۇنى كۈچەيتىشىمىز كېرەك، ئۇلغايتىشىمىز كېرەك، قېرىنداشلار. قالغان ئىشلارنىڭ ھەممىسى مىللىتىمىز، خەلقىمىز ئۈچۈن خەيرلىك بولۇشىنى ئۈمىد قىلىمەن، قېرىنداشلىرىمىز. يەنە ئەڭ ئاخىرىدا سۈكۈتتە قالماڭ، قېرىنداشلىرىمىز. سۈكۈتتە قالماڭ، ئەي مىللىتىم، ئەي خەلقىم، سۈكۈتتە قالماڭ. مانا سىياسىي ۋەزىيەت، رېئال ۋەزىيەت بىر كۈننىڭ ئۆزىدە ئۆزگىرىۋاتىدۇ. ئافغانىستاننىڭ ئىشى ئۆزگەردى. كەلگۈسىدە ئولتۇرۇپ خىتايدىمۇ شۇنداق بىر كۈننىڭ ئۆزىدە غايەت ئىشلار ئۆزگىرىپ كېتىشى مۇمكىن. ھەتتا شۇ بىر كۈننىڭ ئۆزىدە خىتاي ھاكىمىيىتى ئۆيلىرىمىزگە خۇددى كوسوۋودا سېربلار، كوسوۋو ئالبان مۇسۇلمانلارنى ئولتۇرۇپ غالجىرلارچە قىرغاندەك بىر قىرغىنچىلىقلارنى قىلىشى مۇمكىن. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەجەب مەن ستوپ ئۇيغۇر جېنوسايد دېگەن بىر شوئارنى توۋلاپمۇ بولسا قالماپتىكەنمەن دەپ ئولتۇرۇپ، يىغلاپ ئولتۇرۇپ شۇ شوئارنى توۋلىماسلىقىڭىز ئۈچۈن، ئىنسانلارنىڭ ئازراق ئۆلۈشى ئۈچۈن قېرىنداشلىرىمىز، سىزگە دەيدىغىنىم، ستوپ ئۇيغۇر جېنوسايد بىر بۇ داۋادىن يىراق تۇرماڭ، سۈكۈتتە تۇرماڭ قېرىنداشلىرىمىز. سۈكۈتتە تۇرغانلىقىڭىز يەنە دەي خىتاي ۋە خىتاي ھاكىمىيىتىگە ماھىيەتتە ئېيتقان چاغدا ئادۋوكاتلىق قىلغانلىقىڭىز. بۈگۈن بۇ ئىرقىي قىرغىنچىلىق مېنىڭ ۋە باشقا مىللەتداشلىرىمىزنىڭ قولىغا كەلگەن بولسا، بېشىغا كەلگەن بولسا، ئەتە تەبىئىيكى سىزنىڭ بېشىڭىزغا كېلىدۇ. چۈنكى بۇ خىتاينىڭ قويغان تامغىسى. بۇنى چۈشىنىڭ قېرىنداشلىرىمىز. بولىدۇ ئانداق بولغان بولسا، كۆرۈشكىچە ئامان بولايلۇق. خەيرلىك كۈنلەر.